تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مونس الہی ءَ زر یکجاہ کتگ ءُ گراب ءَ درملک ءَ برتگ اَنت۔ پنجاب اسمبلی ءَ 175 مردم مچ کنگ ءُ 186 ءِ ڈرامہ دگہ فراڈے بیت۔ پنجاب ءَ لٹ ءُ پل گیش بوتگ، فرنٹ مین عنایت ءَ کروڑ ءَ کلدار کمائینتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مئے گور ءَ 188 نمبرز پورہ اَنت۔ اگاں مارا آمید گس اعتماد ءِ ووٹ گرگ ءَ گوشی، ما آمید گس ءِ فرمان ءَ منیں۔ 71 درسد مردم گوشگ ءَ کہ نوکی گچینکاری بہ باں۔ پنجاب ءِ اسمبلی تحلیل بوگ ءَ پد نوں نوکی گچینکاری ءِ نیمگ ءَ رویں۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گور ءَ دوشی شپ بندات بوتگیں ہور ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش، گیس ءِ پریشر بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دومی نیمگ ءَ ہم بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ کلات ءَ کساس 12 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ اسسٹنٹ ڈائریکٹر فوڈ ءِ کارگس ءَ 5 ماہ گوزگ ءَ پد انگت ءَ آپ ءَ اِنت۔ انگت ءَ سرکاری کارگس ءَ آپ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ ہمے وڑ ءَ ڈیرہ مراد جمالی ءَ طوفانی ہورانی سبب ءَ بازیں جاگہ ءَ آپ انگت اوشتاتگ۔ صحبت پور ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول محلہ عبدالرحمان کٹوہر ءِ جاور نگیگ، اسکول استاد ءُ نودربرانی واستہ ملک الموت جوڑ بوتگ۔ اے اسکول ءِ ماڑی پرشت ءُ پروش ءَ، اسکول ءَ انگت ءَ ہار ءِ آپ اوشتاتگ، چریشی ءِ سبب ءَ اسکول ءِ ماڑی گیش ہترناک اِنت۔ نودربر ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ خضدار ءَ پس ءِ گوشت پیسرا مہلوک ءَ وارت کت نہ کتگ، بلے نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ گوشت ءِ ہم مزنیں کساسے ءِ گیشی ءَ پد نوں مہلوک ءِ واستہ پس ءِ گوشت ءِ وڑا ککڑ ءِ گوشت ورگ ہم وابے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گیش بوتگیں گران نیادی ءَ کہ تکانسر کتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءُ ہورگواری ءَ پد مہلوک افغان تکہ ءِ ورگ ءِ واستہ بازار ءُ ہوٹلاں مزنیں کساسے ءَ سر بوتگ۔ افغان تکہ ءِ تندور ءُ کوئلیانی سرا جوڑ کتگیں افغان تکہانی لوٹ ہمک موسم ءَ برجاہ بیت۔ لاہور ءُ کراچی ءَ چہ ہم مزنیں کساسے ءَ سوادی کوئٹہ ءِ سجی ءَ پد افغان تکہ ءِ لوٹ ءَ کناں۔ گوریچانی بلوچستان ءَ ہور ءُ برفگواری ءِ سبب ءَ مہلوک ءِ زند اثرمند۔ کوئٹہ، زیارت، چمن ءُ کلات ءُ ایدگہ دمگاں ہوار ہورگواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجال گیش بوتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ وزیر ضیاء لانگو ءَ ہور ءُ برفگواری ءِ سبب ءَ اثرمندیں دمگ ءَ کمک ءُ بحالی ءِ کارانی واستہ ضلعی انتظامیہ ءَ کڈنی داتگ کہ مہلوک ءِ ریلیف ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بہ باں۔ کراچی ءِ دمگ اتحاد ٹاؤن ءَ پولیس ءِ سرا ارش ءَ ہواریں سئے ناشرکار مقابلہ ءَ پد ٹپی جاوراں گوں دزگیر کنگ بوتگ اَنت۔ ایس ایس پی کیماڑی فدا حسین جانوری ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ دزگیریں ملزمانی سیادی بندش جتگیں گل بلوچ لبریشن فرنٹ ءَ اِنت۔ زیارت کراس ءَ خانوزئی ءِ دمگ گوال ءِ نزیک ءَ ہترناکیں ٹریفک ویلے۔ ویل ءِ آسر ءَ بلوچستان پولیس ءِ ڈی ایس پی مختیار حسین گوں کہول ءِ مردماں بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا ڈی ایس پی مختیار حسین ءِ لوگی ءُ چک ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ جنیوا کانفرنس باز سوبمند ثابت بوتگ، 9 ٹک 7 ڈالر ءِ کمک ءِ وعدہ کنگ بوتگ۔ درست ءَ گیش اسلامک ڈیولپمنٹ بینک 4 ٹک 2 ارب ڈالر ءِ کمک ءِ جار جتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک 500 ملین ڈالر، اٹلی ءَ 23 ملین یورو ءُ جاپان ءَ 77 ملین ڈالر ءِ کمک ءِ جار جتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ دری کارانی پالیسی سوبمند بوتگ، اتحادی سرکار ءَ مراد بات دیاں۔ ما گوستگیں 8 ماہ ءَ ہواری ءَ ہما محنت کتگ، ایشی ءِ برورد گندگ بوگ ءَ اِنت۔ جنیوا کانفرنس ءَ یک تیرے ءَ دو شکار کتگ۔ تیوگیں دنیا پاکستان ءَ گوں ہمکوپگی ءَ اوشتاتگ ءُ مارا نہ ایوک ءَ ٹارگٹ ءَ گیش کمک رستگ، بلکیں اے دعوی ہم رد بوتگ کہ پاکستان دنیا ءَ ایوک اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءِ کولبند ءِ آسر مہلوک ءِ سرا گرانیں بار نہ لڈی۔ مئے ٹیم ءَ گوں I am F ءَ تفصیلی گپ ءُ تران بوتگ۔ I am F ءَ گوں ہرچ کولبندے بی آ مہلوک ءِ سیت ءُ نپانی درچ ءَ بی۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءِ گور ءَ 24 کلاک است ءُ 186 باسکانی سپورٹ بوگ لوٹی۔ چوہدری پرویز الہی ءِ عہدہ ءَ چہ دور کنگ ءِ ہلاپ ءَ درخواست لاہور ہائی کورٹ ءَ جسٹس عابد عزیز شیخ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ، رانا مشہود ءُ طاہر خلیل سندھو ہم ہوار لاہور ہائی کورٹ ءَ پیش بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ پرویز الہی ءَ مونس الہی ءِ وڑگ ءَ تچگ ءَ نئیلیں، آئی ءَ 186 ووٹ گرگی اَنت۔ پرویز الہی چہ اعتماد ءِ ووٹ ءَ نہ تتک کنت ءُ نہ چیر بوت کنت۔ آئی ءَ اعتماد ءِ ووٹ گرگی اَنت۔ پرویز الہی وتی چک ءِ گور ءَ درملک ءَ روگ لوٹی، ابید ءِ اعتماد ءِ ووٹ ءَ آئی ءِ گور ءَ دگہ آپشن نیست اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ حق جنگ بوگ ءَ اِنت، شہر یک رندے پدا قبضہ مافیا ءِ دست ءَ دئیگ بوگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءَ شہر ءِ گواجنانی سرا قبضہ کتگ۔ کراچی شہر ءِ گوست ءِ نیمگ ءَ برگ بوگ ءَ اِنت ءُ ہر جاہ ءَ ہمے گپ بوگ ءَ اِنت کہ گچینکاری باں یا نہ باں۔ یوریا کھاد ءِ پریں سیمی مزنیں آپی گراب گوادر پورٹ ءَ ننگر بوتگ۔ سیمی کنگ ونگ گراب 13,000 میٹرک ٹن گوستگیں روچ ءَ گوادر پورٹ ءَ سر کتگ۔ چریشی ءَ پیسر 32,000 میٹرک ءُ 29 دسمبر ءَ 13,500 ٹن یوریا کھاد گوادر پورٹ ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ گوادر ءَ 600 ءَ گیش مردمانی زہرشانی ءِ واستہ سیکورٹی فورسز مزنیں کساسے ءَ تعینات کنگ بوتگ اَنت۔ قانون ءِ تہا بوگ ءُ گپ ءُ تران بوت کنت۔ قانون ءِ ہلاف ورزی کنوک ہرچ وڑ ءَ دزگیر کنگ باں۔ کس ءَ قانون ءِ دست ءَ زورگ ءَ نئیلیں، مولانا ہدایت الرحمان چہ قانون ءَ رکت نہ کنت۔ بلوچستان ءِ 13 ضلعاں داں 13 جنوری ءَ ہور ءُ برفباری ءِ گمان۔ پی ڈی ایم اے زیارت، کان مہترزئی، کوجک ٹاپ، کولوپور ءُ لکپاس ءَ برفانی تاپ کنگ ءِ واستہ مزنیں مشینری سر کتگ۔ دو روچ ءَ پیسر مہلوک غیر ضروری سفر کنگ ءَ مکن کنگ بوتگ۔ پی ڈی ایم اے ءَ 13 ڈپٹی کمشنر ءَ الرٹ شنگ کتگ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت جنجالانی آماچ اِنت، ملک ءِ گران نیادی 1970 ءِ دہک ءَ پد برز ترین سطح ءَ سر اِنت۔ ورلڈ بینک ءَ میان استمانی معاشی اثرات ءِ سرا رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا یوکرین روس جنگ ءَ ہوار دگہ بازیں انچیں سبب است اَنت کہ چریشی ءِ سبب ءَ میان استمانی معیشت سست روی ءِ آماچ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ پاکستان ءِ جہگیری کنگ ءَ نہ اِنت، دگہ کسے ءِ جہگیری ءَ کنگ ءَ اِنت۔ عمران خان دمگ ءِ سیکورٹی معاملہ ءُ راجدپتر ءِ بابت ءَ سرپدی نیست۔ آ جرمنی ءُ جاپان ءِ جغرافیہ ءَ گیش سرپد اِنت۔ عمران خان ءِ پاکستان ءُ افغانستان ءِ دری معاملہ ءُ ناشرکاری ءِ بابت ءَ بیان قابل مذمت اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ فیصلہ عمران خان ءِ سرا یلہ داتگ۔ ما پنجاب اسمبلی ءِ پروشگ ءِ فیصلہ کتگ ءُ پرویز الہی ءَ اے گپ کلیئر کتگ کہ آ پی ٹی I ءِ ہمراہ اِنت۔ پنجاب اسمبلی داں دیرے برجاہ بوت نہ کنت۔ سبی کوئٹہ مزن دگ ءَ پنجرہ پل ءَ ٹرالر ءِ کپگ ءِ سبب ءَ مزن دگ بند اِنت۔ مزن دگ ءِ بند بوہگ ءِ سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ اَنت۔ بازیں کلاک گوزگ ءَ پد کمکی کار بندات کنگ نہ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ روکیں مسافر جنجالانی آماچ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ 8 ارب ڈالر ءِ رسگ ءَ مئے معاشی جاور گیش ءُ گیوار بوت نہ کناں۔ ایشانی تہا گیشتریں زر پیسرا چہ منظور شدہ وام اَنت۔ جنیوا ءَ جار جتگیں ہار ءِ آماچانی کمک ءَ پیسرا رسگ ءِ گمان بوتگ۔ ملک ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر 4.5 ملین ڈالر ءَ پش کپتگ۔